السلام عليكم ورحمة الله وبركاته. درسنا اليوم أخوات أجزاء الجملة. Notre cours aujourd'hui, mes sœurs, c'est أجزاء الجملة, les compositions de la phrase. الجملة تتكون من كلمات، وهذه الكلمات تتكون من ثلاثة أنواع. الكلمة في الجملة العربية، الكلمة تتكون من ثلاثة أنواع. الفعل، الحرف، الاسم. Dans l'arabe, la phrase se compose de trois catégories de mots. Trois catégories du mot. Le verbe, al-fi'l, al-harf, le til, et le nom, al-ism. Le verbe, al-fi'l, le til, al-harf, et le nom, al-ism. إذن الكلمة تتكون من ثلاثة أنواع. الفعل وهو كل لفظ يدل على حصول عمل في زمن خاص، والحرف هو كل لفظ لا يظهر معناه كاملا إلا مع غيره. أما الاسم فهو كل لفظ يسمى به إنسان أو حيوان أو جماد أو نبات أو أي شيء آخر. فالاسم ممكن أن يكون اسم إنسان أو اسم حيوان أو اسم جماد أو نبات أو أي شيء آخر. Alors, le mot dans une phrase, il se compose de trois catégories. Le fi'l, c'est le verbe, c'est comme en français. Et al-harf, c'est le til, pareil, c'est comme le français. Et le nom, pareil, c'est comme le français. Mais dans le nom, on peut trouver le nom des personnes et les noms des animaux et les noms d'objets et les noms abstraits. Voilà. On va voir ça dans les exemples suivants. سنرى هذا في الأمثلة التالية. إذا في هذه الجمل نرى أن هناك كلمات وكلها مختلفة. فهذه الكلمة هي فعل، ذهبت، فعل. إلى، حرف، السوق، اسم. هذه هي الجملة، وقلنا بأن الجملة تتكون من كلمات، هذه كلها كلمات، وهذه الكلمات فيها ثلاث أنواع. النوع الأول قلنا فعل، وهنا النوع الثاني لدينا حرف، والنوع الثالث هنا اسم.
الجملة الأولى تتكون من 3 كلمات. الجملة الأولى تتكون من 3 كلمات. La première phrase se compose de 3 mots. الكلمة الأولى هي ذهبت. الكلمة الثانية إلى. الكلمة الثالثة السوق. Cette phrase se compose de 3 mots. Le premier mot c'est ذهبت. Le deuxième c'est إلى. Et le troisième c'est السوق. نوع الكلمة هنا هو فعل. ونوع الكلمة هنا هو حرف. ونوع الكلمة هنا هو اسم. إذن فعل، نوع الكلمة فعل، حرف، اسم. Le type de mot ici, c'est le verbe. C'est un verbe. ذهبت, c'est un verbe. إلى, c'est un outil. والسوق, c'est un nom. ذهبت إلى السوق. Ça veut dire je suis allé au souk. Je suis allé au souk. ذهبت فعل. ذهبت verbe. إلى حرف outil. Et السوق اسم. Je suis allé au souk. Je suis allé au souk. الجملة الثانية. هنا لدينا في الجملة الثانية لدينا فعل. كتب أحمد. اسم. درس اسم. كتب verbe. أحمد nom. درس nom. إذن فعل اسم et اسم. Ahmed a écrit un cours. Ahmed a écrit un cours. كتب أحمد الدرس. فعل اسم وهنا اسم. يمتص العصفور الرحيق من الزهرة. يمتص العصفور الرحيق من الزهرة. يمتص c'est un verbe. العصفور اسم. الرحيق اسم. من حرف. الزهرة اسم. يمتص verbe. العصفور اسم. الرحيق اسم. من حرف. الزهرة اسم. يمتص
verbe. العصفور non. الرحيقة non. المين utile. Et الزهرة c'est un nom. يمتص العصفور الرحيق من الزهرة. Oiseau suce le pollen de la fleur. إذن في هذه الجمل نلاحظ أنها تتكون من كلمات، وهذه الكلمات هي عبارة عن أفعال، فعل فعل فعل، ونجد أيضا حروف إلى من، ونجد أيضا أسماء، اسم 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 اسم. والأسماء هناك اسم الإنسان، واسم الحيوان، واسم النبات. Alors, dans ces phrases, on trouve les trois catégories de mots: fi'l, le verbe, le verbe, le verbe, et le til, ila, min, et le nom: السوقي، أحمد، العصفور، الزهرة. نقرأ معا جميع الجمل لآخر مرة. On relit tout. ذهبت إلى السوق. Je suis allé au souk. Je suis allé au souk. كتب أحمد درس. Ahmed a écrit un cours. Ahmed a écrit un cours. يمتص العصفور الرحيق من الزهرة. L'oiseau suce le pollen de la fleur. إذا خلاصة القول: الجملة تتكون من كلمات، وهذه الكلمات تتكون من 3 أنواع: فعل وحرف واسم. والاسم يكون إما اسم حيوان، أو اسم إنسان، أو اسم نبات، أو أي شيء آخر، أو اسم جماد. En arabe, la phrase se compose de 3 catégories de mots: le verbe, le til et le nom. Et il existe 4 sortes de noms: le nom de personne, les noms de animal, les noms des plantes et les noms d'objets. إلى هنا ينتهي درس اليوم. أتمنى أن أراكم في الفيديو القادم بصحة جيدة. لا تنسوا الاشتراك في القناة، وأن تشاركوا هذا المقطع مع أحبائكم لتعم الفائدة. Le cours d'aujourd'hui est fini. J'espère que c'est clair. On se voit dans le prochain cours, Inch'Allah. N'oubliez pas de partager la vidéo avec vos proches. Laissez-moi un commentaire. Barakallahu fikum. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.